جی بالکل، اے وقت ءَ کہ ما موجود آں پیر فتح شاہ بخاری ءَ، ما شرا بدیناں کہ دامور ملارام حوالہ پجی ءَ ملک ءِ دومی شہریں ڈولا کشمور ہم بے جیکو ہستے شہیدانی یاد لافا یکے جلسہ ءِ برمت بیسا، جلسہ لافا مومن ءِ مومنین جیکو ہستے ہزارانی تعداد لافا شریکاں۔ ما شرا بدیناں کہ اے مرکزی ماتمی جلوس چا ہر پاسہ یا حسین، یا حسین ءِ جیکو آوازاں بلنداں۔ دامور ملارام حوالہ پجی ءَ کشمور ءِ جیکو مالاں، گٹیاں جا روڈ رستاں جا سبیلینی جیکو ہستیں اسٹال کیمپی آں جا کہ عزاداراں سبیلا بے ورگاں۔ ما شرا اشیا بے بدیناں کہ سبیل پجیا آں دا جیکو ہستیں نگر نیادا بے بندوبست بیدی ہیں۔ اے جیکو مرکزی ماتمی جلوس ہیں، اوے کشمور ءِ مختلف روڈ رستاں بیانا علمدار چوکا پہنچی آں دا کہ ہستیں ظہر نماز ادا کنگا بعدا زنجیر دانی بی، زنجیر دانی کنگا پدا کہ ہستیں اے جیکو مرکزی ماتمی جلوس ہیں، ہم کشمور ءِ مختلف روڈ رستاں بیانا پیر فتح شاہ بخاری ءَ پہنچی آں دا کہ ہستیں اختتام بے پذیر بی۔ ما شرا اشیا بے بدیناں کہ جیکو دامور ملارام حوالہ پجیا جیکو موبائل نیٹ ورک آں بے بند بیدیاں، کشمور، گڈو، بشکیاپور، بڈانی، اے ضلع جیکو دومی ہنداں، دومی شہراں آں جا بے موبائل نیٹ ورک بند ہیں۔ جی۔